الوغ السلام عليكم الاخوان، نرجع لكم في فيديو ثاني. حنا باقيين في لو شابيتر ديال سي بي سي. الوغ ولا لو كونت دو برودوي اي شارج كما قلنا قبل ان لو سي بي سي se divise en des rubriques ou là des parties sur lesquelles on va les traiter. Alors quel est le CPC puisqu'il traite l'activité ديالنا اللي هي عادية ou l'activité courante, donc elle est ainsi que l'activité non courante bien sûr. Elle est répartie en trois chapitres ou là en trois éléments. Alors ça dépend quoi tu تسميها حسب les formateurs ولا حسب les profs. كاين الاول le premier élément تسميوه c'est l'exploitation. Le deuxième c'est quel élément? C'est élément financier. Et le troisième c'est élément non courant. Alors on va commencer par chacun. Donc l'exploitation, علاش نهضروا ملي تنقولوا exploitation تهضروا على l'activité principale ديال l'entreprise. هنايا c'est l'activité principale ديال l'entreprise. كيفاش؟ انا نشرح لكم. دونك ملي تنقولوا حنايا exploitation، دونك l'exploitation ديال l'entreprise سواء كانت industrielle ولا commerciale تبدا من l'achat وتتمشي حتى لاش حتى للفونت. ما بين لاشا والفونت تيكونوا مصاريف بيان سور. تيكون مصاريف اول حاجه ديال ترونسبور. ملي تشري فين تحطيهم vous le mettez dans le stock, ce sont les frais de stockage. Après le stockage يقدر فيها يكون فيها les frais ديال les conditionnements. يقدر ملي ستوك خايفه من الحريقه غديري لاسيغونس. تدوزيه من ستوك ديه لا برودكسيون باش يتصاوب لك لو برودوي، غتخلصي ليها اليد العامله اللي هي المان دوفر. عاد ابخي ملي غتصاوبي البرودوي غتحطيه في ستوك، دونك عندك دي فري دو ستوكاج وعاد لي فري دو ترونسبور على ود لا ديستريبيسيون. كاين الكتريسيتي، كاين الغازوال. الوغ هاد لا ترانسفورماسيون من لاشات ماتيير بروميير حتى الفونت، هاد البروسيسوس كامل من هنا حتى لهنا c'est l'activité principale de l'entreprise. C'est pour cela que c'est mieux l'exploitation. Bien sûr هذا من هنا في اللوجيستيك تسميه la chaîne logistique, supply chain. وكيف comptabilité تنهضروا على l'exploitation. Bien sûr هنا l'exploitation c'est l'activité principale de l'entreprise. Donc رجعونا. Donc l'exploitation c'est l'activité principale. فيها des achats بحال matière première, بحال achat de marchandises etc. وفيها le vente lorsqu'on vend des produits finis. C'est pour cela elle est composée de deux rubriques. qui est la rubrique 71 نسميوها les produits d'exploitation. جمعة مثلا 711 اللي هي vente de marchandises, ou la 712 il y a vente des biens produits, la 4 entreprises industrielles. Chaque vente de marchandises, la 4 entreprises commerciales, vente de produits, la 4 entreprises industrielles. وعاد معها واحد rubrique سميتها rubrique 61 اللي هي les charges d'exploitation. alors باش خصني نبيع خصني نشري لا ماتيير بروميير. لو بغيت تبيع شي برودوي مارشانديز خصكم نشريها قبل، دونك غنلقاو فيها مثلا دي بوست بحال 700 بحال 611 اللي هي مثلا achat revendu de marchandises, ولا 612 اللي فيها achat de matière première هي achat consommé de matière et fourniture. دونك حنايا في هاد ليكسبلوطاسيون شنو جامعه لي برودوي ديكسبلوطاسيون، حاجه اللي تدخل ليا الفلوس نهضروا هنا على لو شيفر دافير، وحاجه هنايا تقام عليا سكون نابيل لي ديبونس ديكسبلوطاسيون، المصاريف ديال ليكسبلوطاسيون. هنا سي كوا اون ا بارلي هنايا هضرنا يلا على ليكسبلوطاسيون، يعني سي لاكتيفيتي برينسيبال ديال لونتربريز. ملي غندوزو الفينانسيي سي لا ريلاسيون ديال لونتربريز مع من؟ مع لا بانك ولا لا بورس. دونك هنايا هاد لونتربريز ان طونك انتربريز راه عندها دي شارج ولا دي برودوي مع لا بانك. سيبوزون كتبلوكي الفلوس في البنكه
تدخلوها لي زانتيري. ولا كتشريتي اسهم اللي تتربح ديك الشركات اللي شريتي فيهم بالاسهم كل عام، تدخلوها الارباح ديال الاسهم كل عام. دوك هذوك ارباح الاسهم راه سيت ان برودوي يربح للشركه. سي بور سا تلقاهم داخلين في واحد الغيبريك اللي هي غيبريك 73 تيتسموا لي برودوي فينونسي. فيهم الشركات تربح مثلا دي زانتيري، تتسمى لي زانتيري اي اوتر برودوي اسيميلي. او كوميم لا كتجي تقدر تكون تتربح وتقدر تكون تتخلص لي زانتيري. علاش؟ غتكون واخده كما تريتنا قبل، غتكون واخده دي زومبران ولا دي ديت من هاد البنكه، بيان سور تخلص ليها لي زانتيري. دونك هادوك تيوليو دي شارج. دونك سي لا ريك سوا دي زومبران ولا دي ديت ا كور تيرم، لا ريبريك 55 تقدر يكونوا هذا سو سون دي شارج. سي بور سا تسميهم كيفاش تسميهم، سو سون دي شارج فينونسيي. دونك هادو تيتسموا دي برودوي فينونسيي، هادو تيتسموا دي شارج فينونسيير. واشهرهم هو سي لو بوست 631 هما سكون نابيل لي شارج دانتيغي، هو ولا انتيغي دي زومبران اي دي ديت، هو لو كونت اللي تابع ليه. دونك هادو تسميوها فينونسيي اللي هي علاقة الشركة مع البنكة، فيها لي برودوي فينونسيي وفيها لي شارج فينونسيير. دونك هادو داخلين في لاكتيفيتي العادية ديال لونتربريز. وكاين استثناءات، هما الحاجة اللي هي نون كورون، سي كوكو شوز ديكسيبسيونيل. شنو هي الحاجة اللي هي اكسبسيونيل؟ شي حاجة الشركة ان با n'est pas prévu ou c'est un imprévu. Il n'est pas prévu et c'est un imprévu. Par exemple, il a reçu par exemple des dons de l'État ou là des subventions de l'État qui n'est pas prévu, ou là des dons auprès d'autres entreprises parce que les autres entreprises, il a senti qu'il est en difficulté et ils l'ont donné des dons. Donc c'est un produit pour l'entreprise. C'est pour cela on va mais quelque chose اللي هي n'est pas prévu, جات exceptionnellement. Donc c'est pour ça que تسميوهم des produits non courants. Exemple مثلا بحال les dons, des dons reçus, هبات يسموه هبات les dons. Donc هنا une rubrique, c'est la rubrique 75. كيما كاينين شي فلوس يدخلوهم exceptionnellement، كاين دي شارج اللي تيخرجوا. C'est rubrique 65. C'est ce qu'on appelle les charges non courantes. علاش؟ تكون مثلا سيده معليه بها جا ان كونترول فيسكال هاد لونتربريز، لقاو عندها شي هفوه مثلا في لا كونطابيليتي ديالها، اش امبوزيو عليها اون بيناليتي فيسكال ولا بينال، شي ضعيره على شي مخالفه دارتها ما مولفاش ديرها، شي حاجه اللي هي اكسبسيون. سي كيلكو شوز دو يعني كي ني با بريفو، يعني imprévisible, imprévu, ce qui fait que tu dois payer une amende. Ou là, chez client, il y a normalement une créance qui doit être payée, mais le client, pour une raison, pour une autre, soudainement, elle est mourue, par exemple. Donc, il va perdre la créance. Et quand avec les clients. Donc, c'est quelque chose d'exceptionnel. Supposons, alors, créance devenue, irrécouvrable, comme exemple. Donc, les charges non courantes, exceptionnelles. Donc, si on analyse les parties ou les éléments du CPC, qui n'a pas l'exploitation, qui n'a pas le financier, ou qui n'a pas le non courant. Donc, on a le résultat. Le résultat, il y a total actif moins total passif, ou bien les produits moins les charges. Alors غنضطروا نحسبوهم هنايا مثلا pour mettre la formule. C'est quoi? دابا هنايا on va essayer de calculer le résultat. Un résultat d'exploitation. شنو هما ce sont les produits d'exploitation moins les charges d'exploitation. Allez, c'est le résultat d'exploitation. Bien sûr,
اللي هي نورمالمون عندها واحد النيميرو اللي هو النيميرو 81. حيت كنا قلنا في الفيديوهات اللي قبل ان لي كون دو جيستيون كاينين ثلاثه، كلاس 6 7 8. و سي كوا دوزيام ريزولتا؟ سي لو ريزولتا فينونسيي اللي هي rubrique 83 اللي هما لي برودوي فينونسيي moins les charges financières. وكاين rubrique 85 اللي هي تكون نابيل le résultat non courant اللي هما les produits non courants moins les charges non courantes. Donc on a appliqué هاد la formule ديال les produits moins les charges. Donc حنا كالكولنا لي résultats ديالها، ولكن هاد الجوج غتدخلوا في l'activité العادية ديال l'entreprise، مي هادي سي exceptionnel. Ce qui fait, on peut les englober, les deux, dans un résultat. Et ce résultat, le résultat, non, résultat, je m'excuse, c'est le résultat courant. C'est 84. C'est rubrique 84. Il y a résultat d'exploitation plus résultat financier. Pourquoi? C'est l'activité العاديه ديال لونتربريز، وهذا سو سون دي فري اللي يتعلقوا مع لا بنك اللي تيطريطاو انويلمون ولا شاك موا ولا شي حاجه. دونك الوغ كو هادي سي اكسبسيونيل. دونك هذا سي اكسبسيونيل يعني مره دونك نوتر با في لاكتيفيتي كوتيديان ديال لونتربريز. الوغ سي اون فو كالكولي لو ريزولتا جلوبال، شنو هي لو ريزولتا جلوبال؟ بور كالكولي لو ريزولتا جلوبال تنجمعوا هاد لي دو هادو. Donc, ce qu'on appelle le résultat global, c'est le résultat global. Le résultat global, il y a résultat courant plus le résultat non courant. Donc, le résultat courant plus le résultat non courant. C'est quoi? C'est le résultat global ou le résultat brut. Ou là, autrement dit, c'est le CPC, le résultat avant impôt. باقي ما قاسهاش الضريبه، سي لو ريزولتا افون امبو. يقدر هاد الريزولتا تكون بوزيتيف يقدر تكون نيجاتيف. دونك الا كانت الريزولتا بوزيتيف خاصنا نقطعوا لها، نقطعوا لهم نديرها اون روج، خاصنا نقطعوا لها امبو سور لو بينيفيس سور لو ريزولتا اللي اوترومون دي تنسميو حنا لياس لامبو ديال سوسيتي، على حساب يقدر يكون لا كانت الشركه ما رابحه تكون 0%، وعلى حساب لي لوا فينونس ديال كل عام تقدر تكون 10، تقدر تكون 17.5%، تقدر تكون 31، لي بنك 37%. دونك هذا تنحيدوا لها الضريبه على الارباح، يعني تنحسبوا الضريبه على الارباح مثلا جاتك مثلا 10%، شدوا ديك الريزولتا اللي خرجت لنا تضربها في 10% وتنحطوها هنا. دونك في الاخر اش يخرج لينا؟ الريزولتا net de l'exercice هي الريزولتا ديالاش؟ الريزولتا net. شنو هي الريزولتا net de l'exercice؟ هي ريزولتا brut ولا الريزولتا avant impôt moins تنحيدو منها لامبو sur le résultat. تنحيدو منها لامبو sur le résultat. Donc à travers l'exercice ou les explications, on a essayé de présenter schématiquement les données de le CPC. Bien sûr, l'abruti, pour voir en détail, bien sûr, il faut y aller. Le plan comptable, bien sûr, c'est quelle page? C'est la page 48. On fait le CPC 48. On fait le CPC en détail. On va le voir plus tard, c'est pas grave. Donc, le CPC en détail. Ainsi, on va le calculer. Donc, c'est la page 48. C'est bon? Alors, on vous remercie de votre patience. Alors, on se verra dans la vidéo suivante où on va expliquer la structure de le CPC. Passez une excellente soirée.